الله يقدرنا على القدر الجميل، والله يقدر من يقدر صاحبه، والمقدرة للي يقدر ما يميل نقدره، والمقدرة له واجبه. والله لا قدر اللي ما يشيل المقدرة للناس يوم تعاتبه. في الله قدرنا نقدر قبل قيل ما استاهل التقدير دينا عاتبه. والمقدرة للي يقدر والدليل المقدرة اللي بسببها نصاحبه. والمقدرة غير المقدر الزميل، المقدرة تقدير مني كاسبه، أما المقدر فوق من رب الجليل اللي مقادره قدر في كاتبه. يختلف قدره وتقدير الأصيل، قدر الله نهاية الموت ومحاسبه، وتقديرك التقدير من طيبه تكيل، منك لكل إنسان تقدير تحسبه، تقديرك ترده لك ورب الكفيل، الناس مثل اللي عطيتها حاسبه. أنا أقول زارت قدر منها في محيل، أنا غني وغيري غني من شاذبه. فقدر الله أعظم لي ولا قدر الدليل اللي مقدرني لجل شيء عاجبه، وكل بقدره يعترف دون قال قيل، وأنا من ضعيف القدر كتبت مناسبه. له عله بحرف يجيب المستحيل، بس داري وفاطن وعارف شاربه، اللي يشوف الناس في حقه قليل. إني أقول إن قدره لهم سالبه، فرجل يقدر ما قدر بالصميل، مثل الذي ما قدر إلا بغاصبه. سلامتكم.